علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی جمبر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنیں ساری، اگہ شما مئے چینل چر توار توکا نوک اتیں، گڑا مئے چینل ءَ المیا سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹلیں استاد حمید گوادری کہ آئی ءَ وتی البم یعنی کہ ویلیم نمبر 11 شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ، و آ یک بلوچی آروسی سوت اتاں و آئی ءِ نام ءَ چاپ و نازینک۔ نوں ما شمارا سرپدی دیں کہ استاد ءِ آ پروگرام ءِ سانگ گانا یعنی کہ کجام اتاں و آئی ءِ شاعر کجام اتاں۔ استاد ءِ سوت ایں مبارک منی سالونک ترارا، شاعر بوتا زاہد موسی۔ دگہ یک سوتے سالونک ءِ ہچ ءَ مچار، شاعر بوتا حمید گوادری و دگہ یک سوتے چسکاں سریگا، شاعر بوتا اسلم تافش و دگہ یک سوتے شتاں نود و بے شنزیں۔ شتاں نوداں بے شنزیں۔ سالونک بوتا سرور فراز، شاعر بوتا سرور فراز و دگہ یک سوتے حملی حملی منا دوست، حملی حملی منا دوست، شاعر بوتا فضیل صادق و دگہ یک سوتے سالونک دتو ملی مارا، سالونک دتو ملی مارا، شاعر بوتا وحید ہمدرد۔ دگہ یک سوتے چاپیں دست گواراں لیلا بانوریں، شاعر بوتا انور سراج۔ دگہ یک سوتے مرچی سالونکا سیریں، شاعر بوتا حاصل موتی۔ دگہ یک سوتے مئے ایشو سالونک درکی، مئے ایشو سالونک درکی، شاعر بوتا سمیر جان۔ دگہ یک سوتے سالونک کوا فلا وتی، شاعر بوتا علی مسافر۔ گلیں چاروک و گوشداروکاں، اگہ مارا ردی بی انت کہ اے نوارانی سرا انچو نبشتگ انچوشاں، بلکیں مطلب گانا دگہ وڑاں، بلے نبشتگ انچو کنگ بوتگاں، ما نبشتگاں چارگائیں، ہمے وڑ گوشگائیں۔ اگہ ردی بی مارا ببخشیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی گپ جا استاد حمید گوادری ءِ ویلیم نمبر 11 سرا کہ آ یک بلوچی آروسی سوت اتاں و آئی ءِ نام ءَ چاپ و نازینک۔ شمارا اگہ اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل چر توارا المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ ادا شمارا کوہنیں نوارانی سرا سرپدی رسی۔ سلامت باتیں۔